چار گولے کھادی کھڑے۔ توں کھادی کھڑے، میں کاں کھادی کھڑا۔ السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل اڄ کرم دے ولاگ شروع۔ ساری ریکویسٹ ہے، ساݙے چینل مار گھنو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو۔ اڄ کرم دے مزیدار ویڈیو شروع۔ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہوݨے، بڑی خاص تھیوݨ والی ویڈیو۔ اے چاچا ݙے ہک ویور گولے ویچݨ آئے کھڑے، چاچا ہک ݙیویں، ݙکھاویں سئیں گولے کتنے۔ اے ویور ہک گولا ہے، ݙٹھا ہی نہیں۔ میں گولا کھاندا ٻیٹھاں، اے سارا دوست کھڑے تھئے، وڄا ہاں بھائی۔ دوست۔ اے سائیکل کھڑے تھیا۔ چاچا پڑھݨ ڳیا ودے نماز، اساں کیتی کھڑے تے خیال، نیکی کھٹیندے کھڑے تے راہ دے اتے۔ ݙو چار گولے کھادی کھڑے۔ توں کھادی کھڑے، میں کاں کھادی کھڑا۔ ویور ݙیکھ، طالب شودے کھیݙدے ودن، کوئی کھڑݨ تھئے۔ تے چھوہر مطلب نچدے کھڑے ہن، انہاں کہ ساݙی ویڈیو ولاگ سارا بڑا، او ہی تساں لازمی ݙیکھݨی ہے، ساݙی ویڈیو نال بڑے جڑے رہیا کرو۔ ہائی کہ ویوراں نال شیئر کروں، اساں اڳے ولاگ کی ہر انہاں نال شیئر کرݨا پوندے۔ ویور ایں نہ کہ نواں نواں یوٹیوب بڑا چینل ولاگ مطلب نہیں ݙیندا، میں کہ ویوراں نال شیئر کروں جو ماحول ہی۔ تے ساݙا موسم نواں نمبر 1 بڑا کھڑے، مطلب ہے مری جیہاں موسم بڑا کھڑے۔ تو کمنٹ۔ اے ویور ساݙو ہے مینہ، جیڑھی جا جھکی ہے اتھاں کھڑے تھیا پاݨی، ہر کوئی مطلب ٻیٹھے تھیا موبائل ݙیہدا ہے، جیں دیگر the time ہے تے 6 the time ہے۔ تے تساں کمنٹ لازمی ݙسݨا ہے اڄ دا ولاگ کیویں لڳے، اڄ دی لوکیشن۔ ویور اتنے پرتے میرے کن تو آگ پتے دکان ہے۔ ویور اڄ دا ولاگ کیویں لڳے کمنٹ لازمی ݙسݨا ہے۔ اے ݙٹھے نے، اے ساݙا ماحول ہی نے گاؤں دا۔ لوکیشن چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، بارش تاں سارو کھڑدی نہیں۔ تے تساں کمنٹ لازمی ݙسݨے۔ اڄ دا ولاگ تھوڑی جئی مشہوری واسطے تاں اساں ݙیوݨ دے وی پوندے اے ویڈیو ساݙا ویوراں۔ ویور تساں تھیوݨ لڳو بور نہ، کمنٹ لازمی ݙسݨے کیویں اڄ دا ولاگ لڳے۔ امید کراں اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، اچھا لڳے تاں چینل سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑݨے۔ اللہ رکھݨے، دعائیں نال یاد رہو۔ نویں ولاگ نال، اللہ حافظ۔